تساں کوئی اس حوالے نال کوئی واقعات وغیرہ کوئی اتھے نہیں ہوئے ہون؟ ہاں جی، اتھے جیڑا نا بھائی، پہلے سڑک ماشاءاللہ بڑی سوہنی سی سڑک۔ تھوڑے جے اگے آئی جاؤ جی، بڑی ضرورت ہے تساں ادھر ادھر ماڑے آلے پاسے آئی جاؤ جی۔ تے سڑک جیڑی ہے نا ماشاءاللہ بڑی سوہنی سڑک سی پورے۔ اچھا۔ السلام علیکم، ڈی ڈی آر ولاگز وچ خوش آمدید۔ امید کرنا کہ تساں سارے ٹھیک ٹھاک ہوسو تے اللہ تعالیٰ نے فضل و کرم نال اپنی زندگیاں گزارنے ہوسو۔ تے اج نا ولاگ کرنے آں شروع جی۔ اج جمعے نا دن ہے جی، تے میں آیا ادھر اسلام گڑھ آیا۔ تے وقتی جلیاں جمعہ پڑھنے آستے، جمعہ پڑھنے تو بعد انشاءاللہ جاساں ہریام پلے پر۔ صرف ہریام پلے پر اس نی ویڈیو بنانے مارے میں اتھا اسلام گڑھ مین آیا، مین مقصد اے سی۔ تے چلو جلنے آں جمعہ پڑھنے تے پھر جمعے تو بعد اساں جلنے آں ادھر۔ تے وقتی ہے جتھے میں آیا جس گراں وچ، اتھے وی پانی آئی گیا۔ تساں تکو کہ اتھے نام نشان نہیں ہونا سی پانی نا، وقتی کلیئر نظر نہیں آئی رہیا۔ آہستہ آہستہ کرنا زوم ہے، تکو جی گراں وچ پانی داخل ہوئی گیا۔ اے علاقہ جتھے میں آیا۔ تے ہن چلنے آں جی، ہریام پلا نے کول ہی ہے مسجد، اتھے جمعہ پڑھنے آں۔ پھر اس تو بعد تساں کی باقی نا دسنے آں کہ اس پلا نے حوالے نال، پانیاں نے حوالے نال، می آپو نہیں پتہ اس ٹائم کیا صورتحال ہے، صرف ویڈیو چ ہی تکیا ہے۔ چلو بنی اساں مسجد کول، جیڑی مسجد ہے ہریام پلا کول۔ اگے ہریام پلا تے روڈ جانی ہے ساری۔ کہیں گیا تھا، مزدوری کے لیے کہیں کام گیا تھا، کافی دن ہو گئے۔ اب اس کے گھر میں اس کا چھوٹا سا بچہ تھا، جب رات اندھیرا ہوتا وہ روتا تھا کہ یہ بچہ کیوں رو رہا ہے؟ کسی کو بھیجا، اس نے آ کر، جلانے کے لیے تیل نہیں ہے، اندھیرے سے بچہ ڈر کے مارے۔ ویلکم بیک جی۔ اساں پڑھی ہیں جمعہ تے میں جلیا سا بس ہن ڈیم آلے پاسے، تے پھر میں چلو یاد آئی کہ جمعہ آیا تے جمعے آلے دن درود شریف پڑھنے نا بہت زیادہ اجر ہے، ویسے ہی بہت اجر ہے لیکن جمعے آلے دن خصوصاً بہت زیادہ اجر ہونا۔ تے اس وجہ تو جتنے بھی ماڑے بھین بھرا ویڈیو تکنے پے تمام درود شریف ایک باری پڑھی کنو۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم وصل علیک۔ تے انشاءاللہ ہن جلنے اگے سے دسنے آں پھر ڈیماں نی صورتحال۔ اے تکو جی ڈیماں نی صورتحال، ماشاءاللہ اتنا زیادہ پانی میں اپنی زندگی چ کدے نہیں تکیا، کیونکہ اس سال تے بہت زیادہ پانی چڑھیا نا۔ سے کلوز ویو دسنے آں پانی نا۔ تے اوور آل اے جیڑا ہے نا پل ہے جیڑا، ہلے کافی اگے ہے جتھا او ٹوٹا جیا، جتھا کونی بنتے پل، جتھا جانا ہے اساں۔ جی جناب، اساں پہنچی آئے جی بالکل اس حصے پر کہ جتھا پل ہے جیڑا ہریام پل ہے ختم ہونا، تے اس تو بعد اے جیڑا درمیان وچ دو پلر نے، اساں اس جا پہنچی آئے ہاں۔ تے بھائی جی اگے اچھو دسو تھوڑا جا ادھر کہ کتنا گیپ ہے پلا نے جیڑے پلر نے درمیان۔ تے صرف مطلب کہ نا دو پلر جیڑے نا، اے اگے دو پلر نے، انہاں نے درمیان ایک پلر اچھنا، اگر او پلر بنی جائے تے اساں میرپور والے لوگاں نی تے ڈڈیال والے لوگاں نی تے چکسواری اسلام گڑھ والے لوگاں نی بہت بڑی مشکلات حل ہوئی جانی۔ اساں نی چھوٹی جی غفلت نی وجہ تو اساں نے حکومت لے جڑے نا، او اپنی غفلت نی وجہ تو کہ سال، 10 سال ہوئی گئے جڑا منصوبہ حال تک پورا نہیں ہو سکیا۔ تے اس نی سے باقی دسنے آں کہ باقی اے جڑا پانی لتھیا ہونا تے جڑا پانی نا گیپ ہونا، جڑا پانی جتھا ہونا، اے دو جڑے پلر نا، انہاں نے درمیان ہونا پانی بالکل۔ تے اساں کشتی بہ تے جانے، 2 منٹاں نا سفر ہونا، 2 منٹاں وچ پار تو اتھوں میرپور۔ کل ملائی اساں نا میرپور نا سفر، اگر اساں اس پلے نے تھلوں جاں تے اساں نا کل ملائی تے 15 منٹ نا سفر بننا۔ اگر اے پل بنی جائے، اساں نا ایہہ 15 منٹ نا سفر، اساں نا 5 منٹ نا سفر بنی جانا۔ تے جس نی وجہ تو اگر اے پل نہیں ہے، تے لوگ سفر کرنے، او کاکڑا ٹاؤن آلا، اس تو بعد جیڑی کس آلا، جس نی وجہ تو انہاں نا 5-7 منٹاں نا سفر ادھے گھنٹے، پونے گھنٹے نا سفر بنی جانا۔ تے چلو سہی، او تاں ہن حکومت آلیاں پر ہی ہے کہ او کدوں بناسن۔ اساں تساں کی دسنے آں کہ جی اس نی صورتحال کے اپنے آپ بیتی دسنے آں کہ اس نال کس طرح اساں جانے اچھنے ساں۔ تے باقی سلسلہ دسنے آں کہ اے پلر ہے، اتھے نال ہی بڑی بہت ہی گہری جگہ ہے، جڑا خصوصاً پلر ہے نا، اے بہت زیادہ گہری جگہ پر ہے، اتھے ٹھلائی ہے کافی ساری۔ تے اتھوں تھلے جائی تے دریا ہونا بالکل تھوڑا جا، او تک مچھوے پینے تے مچھوے پر پار سدھے اساں او پلر کراس کری تے نال ہی اگے ہونی اتھے خشکی، تے اتھوں چنگی شنگی دئی انہاں نے جڑا کرایہ ہونا تے پار لگے جانا میرپور آلے پاسے۔ تے او تکو جی اساں نے اتھوں اسلام گڑھ آلے پاسوں میں آئے ہاں، ادھروں تے آئی ہے بھائی یار دو ماڑے نال آئے۔ ٹھیک ہے، انہاں تو علاوہ اور کوئی بندہ نہیں۔ تے ادھروں زندہ دلاں نے، ویسے لاہور نے، اتھا زندہ دلاں نے میرپور نے، تے او تکو جی او آئے ہوئے۔ کافی سارے آئے ہوئے اتھے انجوائے کرنے سے۔ اساں نے اسلام گڑھ آلے لوکاں کی شاید گرمی لگنی ہے بہت ساری۔ تے باقی اوور آل ڈیم تکو کتنا بڑا ڈیم ہے، کتنا زیادہ پانی ہے کہ میں سے بایا کہ پہلی واری زندگی چ اتنا پانی میں تکیا ڈیم وچ کہ جدھر نظر مارو، جس طرح سمندر ہے نہیں، جدھر نظر ماری نا ہر پاسا پانی پانی ہونا۔ اس طرح اس ڈیمے کی اس سائیڈ خصوصاً نظر مارو تو پانی پانی نظر اچھنا۔ تے ادھر چلو پھر تھوڑا جہا میرپور نظر آئے جنا سامنے، تو ادھر تو ملو کنارہ نہیں نظر اچھنا نا۔ ادھر اساں نا ڈڈیال ہے اس سائیڈ، اے اساں نا ڈڈیال نا ایریا، اے میرپور نا ایریا۔ تے اے اس تو بعد اے جیڑی کس، اے اس تو بعد باقی کاکڑا ٹاؤن وغیرہ، تے اے پچھے اساں نے اسلام گڑھ ہے۔ تکو جی سارا۔ تے مقامی احباب نے، انہاں کول پچھنے پالنے آں۔ سو اتھے نے ہو جی اسلام گڑھ نے؟ جی۔ میں تے آیا ڈڈیال تو، تے دسو کتنی واری آئی رہے ہو اتھے؟ تقریباً دو واری آئی رہے ہیں۔ اساں ظاہری گل ہے اتھے نے آں، پھر کئی واری آئی رہے ہیں۔ تے کوئی دسو باؤ جی اس حوالے نال کہ پانی جنوں زیادہ چڑھیا یا ہر واری اتنا ہی چڑھنا؟ نہ، جنوں زیادہ چڑھیا، ویسے ہر واری اتنا نہیں چڑھنا، ہر واری تھوڑا چڑھنا۔ اچھا۔ اس واری تھوڑا زیادہ چڑھی گیا۔ اچھا، بہت زیادہ چڑھی گیا۔ اچھا، اچھا۔ تے ویسے کہ نا اس نا کتھا جیاں پانی جانا ویسے؟ ویسے اتنا نہیں جانا دور، اے پلر جیڑا اس تو نیچے ہونا تھوڑا جہا، تے جنوں بہوں اپر آئی گیا پانی، زیادہ ہوئی گیا پانی۔ اس بجھیا بھی ہوسی منگلا ڈیم نا کہ بھی اس نے وچ بھی ہن سٹوریج کرنے نی جیڑی او حد ہے، او حد بھی مکمل ہوئی گئی کہ ہن اس نے چ پانی سٹور نہیں ہو سکنا۔ پانی کھولی اڑیا نے۔ کھولی اڑیا نے۔ جی۔ تے ادھر جیڑی کس ہے، اس نے چ جیڑا پانی اتھوں جیڑا اخراج کرنے، سپل وے کھولنے اتھوں، اے کھولیا نے کونی؟ اے اجے نہیں کھولیا نے۔ اچھا، اے نہیں کھولیا نے۔ اب تساں کوئی اس حوالے نال کوئی واقعات وغیرہ کوئی اتھے نہیں ہوئے ہون؟ ہاں جی، اتھے جیڑا نا بھائی، پہلے سڑک ماشاءاللہ بڑی سوہنی سی سڑک۔ تھوڑے جے اگے آئی جاؤ جی، بڑی ضرورت ہے تساں ادھر ادھر ماڑے آلے پاسے آئی جاؤ جی۔ تے سڑک جیڑی ہے نا ماشاءاللہ بڑی سوہنی سڑک سی اے۔ اچھا، اے لی۔ اور اس تو بعد سڑک جیڑا نا بعد وچ جمپ بنائی اڑے نے وچ کہ اس شرطاں مڑے لانے سن، مڑیا اس تو بعد اے راہ بند کری اڑیا نے، پچھوں تساں تکیا اس دل آئے ہوسو۔ بالکل۔ راہ بند ہے، اس وجہ سے راہ تاں بند ہے کہ اتھوں مڑیا اتھوں سارے زنے جگہ جی کتنی جگہ ہے۔ ہن تے ظاہری گل اتنا گیپ نہیں دسنا، اولے ڈیم اتنا نہیں چڑھیا سی، اتھوں مڑیا شرطے پر چھال ماری سی اس مڑے نی جی، پسلیاں بھجی گئیاں۔ اس وجہ تو جیڑا نا آنا بند کری اڑیا نے، اتھا ویسے آنا بالکل بند ہے۔ تے اے ویسے اساں بھی اس نا مطلب الیگل آئے ہاں۔ اساں بھی الیگل آئے ہاں، بالکل۔ اچھا، مکی اے دسو کہ پچھلے دناں چ اک سنتا سی، کوئی شوشا ہی اٹھیا سی کہ لڑکا اس نے اتھوں کپڑے لبھے سن تے جتیاں لبھیاں سن تے کیا؟ اے بعد ہی خبر بجھیا کہ بھائی فیری ہے، ایویں بھائی عوام جھوٹی خبر دینی ہے۔ اچھا، اچھا۔ جی۔ ماڑے سننے چ آیا کہ بس اس مڑے جانی بجھی کیتی، اے ہویا تھیا، لیکن او مڑا پورا چھپیا سی۔ جسلے پولیس تر خبر گئی، سارے انہاں لوڑیا تے او مڑا پھر آپو باہر آئی گیا جی، آنا جی میں تو کورا کون ڈبیا سا۔ او میرپوروں آنے کتھوں لبھا ویسے، او ویسے چھال چھال نہیں ماری، اے بلنڈر جا کیتا۔ بلنڈر جا کیتا، ہاں جی۔ اچھا، اچھا، اچھا۔ جی دریا کیا اس کہنے پلے نے دوئے پاسے۔ تے اتھے کافی ساری منجاں وغیرہ ہن، نہانیاں پیاں منجاں شنجاں۔ تے اے منجاں نے، جنہاں نی منجاں نے بھائی یار اپر بیٹھے ہوئے۔ تے انہاں نے مطابق کہ پانی ہلے مزید چڑھسی، پانی پلا نے تھلے وی آسی۔ تے چلو اگے اسیں دسنے آں پانی نے، جے اس گھرے جیڑا پانی داخل ہویا۔ ہے تکو جی، اے بھائی یار منجاں نے۔ اچھا جی استاد جی دسو کیا کوئی صورت حال ہے پانی نی، پانی چڑھنا پیا؟ پانی جناب مزید کل پرسوں بھی کھلتے آ۔ اچھا، ہلے کھلتے آ۔ کھلتے آ۔ تے اگے نی کیا صورت حال ہے، کیا اندازہ ہے کہ اگے چڑھ؟ 1 فٹ چڑھسی اور۔ بس۔ تقریباً اے جگہ ڈبنی ہونی ہے۔ اچھا، اے جگہ ڈبنی ہے، پر مسے مسے دوئے بھائی یار آنے سن کہ ادھر پل بھی کراس کرسی تھلوں۔ نہ، نہ، کوئی نہیں۔ نہیں کرنا۔ اچھا، مذاق کرنے سن۔ مذاق کرنے سن۔ اچھا، اچھا، تے اے گھر اتھے لوگ رہنے سن؟ جا رہنے سن۔ انہاں بیچارے کی تو انہاں حالت اتھوں جانا پئی گیا۔ ساری گل ہے، اپنے واسطے کوئی مالا ڈنگر والے بندے ہیں، غریب آدمی ہے۔ ہاں، بالکل غریب بندہ ہے، اس نے ڈبل ڈبل امتحان ہے اس نا۔ تے تساں نا گھر کتھا آ؟ ساڑا گھر ہی سی۔ اچھا، تساں نا گھر ہے۔ ہاں۔ تے پھر ہن پانی لے رہی سی تے پھر کوئی صورتحال بچسی کوئی رہنے نے قابل؟ ظاہری گل ہے، مال ڈنگراں نے کم ٹھیک ہے جی اتھے۔ اچھا، مال ڈنگر ہے اپنا، آپ اتنا اتھے رہنے؟ نہ، اپنا فیملی سسٹم نہیں۔ اچھا، پھر بہتر۔ ڈیرا سسٹم ہے۔ اچھا، پھر ڈیرے نا پھر تھوڑی بہت خیر ہے کہ آپو بندہ رہنا ہوئے، پھر بڑی سٹرگل کرنی پڑی بندے کی، سارا اپنا سامان کرنا چاہیے تے شفٹ کرو دوئی جگہ، تے اس نا پانی نا پتہ بھی نہیں، پتہ نہیں کتنا مہینہ، ڈیڑھ دو مہینے کتنا اتھا رہنا۔ صحیح گل ہے۔ یہ قدرتی نظام ہے، بندے نے اس نے پر کوئی زور نہیں ہے نا۔ تے پانی اے جڑی جگہ ہے گہرا ہے، کیا کوئی صورت حال ہے اتھے پانی نی؟ اے بہوں ہے تے کوئی 4-5 فٹ ہوسی پانی ہے۔ اچھا، اتنا گہرا نہیں ہے اتھے پانی۔ اتنا نہیں ہے۔ اگے گہرا ہوسی، او جڑی جگہ خصوصاً او جڑے درخت، ہاں، او بوٹے ڈبے ہوئے کافی سارے۔ جانور بیٹھے ہوئے ہیں، جی، گہرا ہوسی پانی۔ گہرا پانی ہے۔ تے اے کوئی کیا برانڈا سی سو نا، کیا کوئی سلسلہ سی اے لا جیڑا؟ اے جتھے ٹینکی ہے، ٹینکی دور اور سارا ہے۔ اے جناب دا مکان سننا۔ اچھا۔ برانڈا جس طرح اے شیپ نا، جی، جی۔ اس مکانا نی، اس طرح اتنی شیپ سی۔ اچھا، اچھا۔ تے او پٹی پٹن گئے۔ ہاں، ہن یہ گل ہے۔ جی ہاں۔ تو کوئی نقصان شان ہویا، کوئی ترٹی شٹی؟ اللہ نا شکر ہے، ککھ نہیں۔ اچھا، ہلے کچھ نہیں۔ چلو، اتھوں پانی ہر سال ہی پانی سونے گھر آئی جانا اتھے؟ اے تقریباً ماڑے اندازے دوئی دفعہ اتھے آیا جی۔ اچھا، تری دفعہ۔ تری دفعہ۔ تری دفعہ۔ لیکن ماڑا جتھے جی اندازہ ہے کہ اس سال میں لگنا زیادہ چڑھیا۔ نہیں، اس سال ماڑے اندازے 1 فٹ گھٹ ہے۔ 1 فٹ گھٹ ہے ہلے۔ اچھا، ویسے تے مطلب کہ او جیڑا او ڈیم وچ آنے جیڑا سٹوریج کرنے جیڑی او اس نے جتنا سٹور ہوئی سکنا ڈیم وچ اتنا مکمل ہوئی گیا، فل ہوئی گیا ڈیم بالکل آنے۔ بانے گلانے اس طرح نا، کیونکہ جنا سسٹم ہے نا، جیڑے اے کنڈے نہیں اس سائیڈ۔ جی، جی۔ یہ مکمل جگہ ڈوبی ہونی ہے۔ اچھا، اچھا۔ وہ جانوراں نی کھرلیاں بنتیاں نا، وہ سامنے۔ صحیح۔ وہ جگہ اس نے بیک سائیڈ، جیڑا نا سامنے سے۔ ہاں، اتھا پانی آئی جانا پچھے۔ پانی آیا ہونا۔ اچھا، فرق۔ اتھا اساں کھلتے ہیں نا، اتھا بھی پانی تقریباً آیا ہونا۔ اچھا، اچھا۔ جی۔ تے ماڑے خیال اندازے وچ 1 فٹ پانی گھٹ ہے، 42 سارے ہی بانے، لیکن ہونا 43 ہے۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ صحیح ہے۔ تے باقی ادھر اگے کوئی گراں شاں ہے سی، کوئی مکان شان؟ اس تو اگے کوئی گراں نہیں جناب۔ اچھا، اے تساں نے مکان سی اتھے؟ لاسٹ پر یہ کلا مکان۔ صحیح۔ تے باقی کوئی اتھے نے والے نال کوئی خبر خار، کوئی بندے شندے، کوئی نقصان شان کوئی ہویا کسے نے؟ نہیں۔ کوئی نہیں، کوئی کسے نقصان کچھ نہیں ہویا۔ شکر ہے۔ لیکن یہ ہے کہ یہ لوگ، جڑے لوگ نا ذمہ دار وغیرہ، انہاں نا جناب جڑا نا فصل واسطے راہیا سی، او چلو ڈوبی شوبی گیا۔ مک ہی سی؟ اے مکئی وغیرہ مک شک۔ جی، جی، مک ہی سی نا، مکاں نا سیزن سی نا۔ جی۔ اے تکی سکنے ہو جی۔ ہن کیا کری سکنے، کوئی بندہ بھی اتھا کچھ نہیں کری سکنا کہ اللہ نا نظام ہے۔ ظاہر ہے۔ تے ہر بندہ اللہ نے اگے مجبور ہے۔ صحیح گل ہے، کوئی شک نہیں آ سکدے۔ تے جناب، بڑی مہربانی سونی، سا ٹائم دتا اپنا، سا انٹرویو دتا۔ مہربانی۔ بڑی مہربانی، جزاک اللہ جی۔ خدا حافظ۔ اے پلاکاں نے پلے اپر آئی گیا جی میں، تے اے تکو جس پلے نا سی بانا سمے، جیڑا پرانا پل سی، بالکل تھوڑا جہا رہی گیا پانی اتوں باہر۔ باقی کتنا زیادہ پانی چڑھیا، پانی نا کلر بھی سبز ہے، تے ادھروں درخت بھی سبز نے، جس نی وجہ تو اتنی خاص گہرائی نہ، مطلب اتنے دریا نا نہیں پتہ چلنا کہ کتھے جی آیا۔ تے باقی اس ٹائم پلے پر زلزلہ آیا، اس نی وجہ آیا۔ بس پہلے ایک لنگھی تے گئی، اس تو بعد ہن ایک اور بس لنگھی، جس نی وجہ تو پل کافی ہلنا پیا۔ تے اس نال اجازت دیو جی، میکی ویڈیو کافی لمبی ہوئی گئی۔ تے ملنے ہیں انشاءاللہ کسے نیکسٹ ولاگ وچ۔ تے اپنی دعاواں چ لازمی یاد رکھیا ہے۔ تے کوئی بھی اگر کمی کوتاہی ہوئی ہوئے ولاگ وچ، کسے معاملے وچ سو چاہنے ہو کہ ماڑی اصلاح ہوئے، تے لازمی ماڑے نال کمنٹ سیکشن وچ اپنی رائے نا اظہار کرو۔ دیو اجازت، پھر اللہ حافظ۔